des ados مرحبا بكم في عدد جديد من اسمكم بلانيت موتورز من عند nos amis de Megaka chez Raga. Planète Motors كيما ولفناكم une émission consacrée à l'automobile. Tout de suite, son maître. العادة تاع اليوم غادي نبداوها مع لو تيست درايف دو لا سومان اللي كان مع لا ليفان 330 من عند لو كونستركتور شينوا. Le sport mécanique, ça nous intéresse aussi comme Planète Motors. Je vous fais un portrait de Amir Abdelrahman sur le métier de mécanicien spécialisé en voitures de sport. Comme العادة راح نوليو بكم les années 56 هاد الخطرة مع une magnifique 4 chevaux avec le propriétaire Caddy, collectionneur de voitures d'époque. La Lifan 330 de chez le constructeur chinois. Son design inspiré de la légendaire Mini Cooper خلى الكثير من الجزائريين يميلوا ليها. Test drive de la Lifan 330. Le test drive de la semaine à bord de cette Lifan 330 Lijet pour remplacer la Lifan 320 qui est assez connue pour le design et la silhouette inspirée de la légendaire Mini Cooper. Mais ce qu'on peut constater, c'est que Lifan, encore une fois, s'est inspiré d'une autre légende liée à la Fiat 500. Ce qu'on peut constater le côté, c'est-à-dire l'avant le véhicule, qui نشوفوا نبداو بلي لام chromées qui encadrent le logo Lifan. On a aussi de nouvelles optiques qui نشوفوا هنايا ronde. تاني le pare-choc de la même couleur que la carrosserie qui نشوفوا rouge. Ou تاني les feux de jour à LED. Sur le côté, on a des jantes alliage, comme on peut le constater par 14. Ou tani, les poignées de porte, chromées, même à l'intérieur, le constructeur chinois le chromé un peu partout. De nous, une inspiration de la Mini Cooper. هادشي اللي نشوفوه هنايا في لو بيكي arrière هنايا en noir. تاني les feux de stop et aussi la même chose pour le pare-choc qui est de la même couleur مع la carrosserie en rouge. ou تاني les radars de recul. Côté moteur دوكا نشوفو شويه le moteur نشوفو la Lifan واش عندها في الجعبه. Bon, premier constat, c'est un moteur simple, 1.3 essence, qui m'a chauffé avec 4 cylindres et qui développe 91 chevaux. Premier constat اللي نقدروا نديروه à bord de cette Lifan 330 هو le tableau de bord وين le constructeur chinois حب يخرج شويه من le design carré اللي شفناه au niveau des tableaux de bord des voitures chinoises. عندنا un tableau de bord plutôt modernisé même si يقعد en plastique. عندنا bien sûr radio CD MP3, prise jack ou port USB, climatisation manuelle, des vitres électriques comme on peut le constater avant et arrière, même le rétroviseur à réglage électrique, une boîte de vitesse à
5 rapports manuels. ما نقدروش نقولوا elle est facile à manier après le test drive اللي درناه mais ça va. عندنا le petit volant هذه لا touche اللي حب يمدها le constructeur chinois, une touche تاع une voiture de sport avec une direction kif après le test drive اللي درناه elle est acceptable. زيد لها l'ABS, aussi des vitres teintées. Sinon côté sécurité واش نقدروا نقولوا عندنا 2 airbags frontaux, واحد pour le conducteur وواحد pour le passager. Mais le point négatif ما نلقاوش les airbags latéraux وثاني les airbags rideaux وين عند d'autres constructeurs. C'est indispensable de nos jours. نحكيو شويه على لو سبور ميكانيك اون الجيري لكن من زاويه اخرى. عمي عبد الرحمن واحد من اعمده هذه الرياضه في الجزائر. نقلنا ليه باش نتعرفوا على لو ميتيي دو ميكانيسيان سبيسياليزي اون فواتور دو سبور ميكانيك. بالمارس عمي عبد الرحمن كاع داروا بلا مونوبلاس هذه اللي راهي اون كور دو موديفيكاسيون خدمه. كاين اون ديفيرونس بين ان ميكانيسيان سبيسياليزي اون فواتور دو سبور et un mécanicien spécialisé, c'est-à-dire dans des voitures de tourisme, des voitures ordinaires. Parlant de suspension. Suspension, il faut que c'est une suspension conçue pour la compétition, que ça soit rigide, que ça soit la voiture elle doit être surbaissée. Le moteur qui a des choses à éliminer, les dire à ta façon, en fonction du châssis. Parce que la monoplace, par exemple, le châssis, le volume, la chornéadique, mais il se met باش تحط, c'est pas comme un proto. زعما une voiture où tu as de l'espace. Le carter, j'étais obligé de réduire le carter. حبست نقص الكارتير باش يتبع لو شاسي باسكو هي لا مونوبلاس ما تجيبش حاجات تيباسي من تحت. كي يكون الشاسي لا ميكانيك على حسب الشاسي. Il faut tout un schéma. Tout un schéma, tout un travail, tout un truc. L'intelligence. Bien sûr. En référence, c'est un F4R. Avec un type de moteur. C'est le moteur de la Clio. La Clio Williams, la Clio. Donc ça dépasse les 160. En principe, ce moteur, il développe les 172 chevaux. يعني وشنو هما لي كونساي اللي نقدروا نمدوهم لي جون طالون دوكا كي سانتيريس او سبور ميكانيك سورتو على يعني لي بريباراتيف اللي نداروا لا في تاع لا كورس. Il y a les vidanges à faire, il y a une révision à faire, il y a un contrôle. Des fois تكون حاجه شاده شويه بالك هذه il faut une révision quand même. C'est toute une préparation. Fonction par exemple واش راح يدير واش من كورس دو كوت هذه لا ديستانس تاعها لا هوتور لالتيتود on augmente l'essence l'air. des fois رودا او فيها الريح دي فوا الاخرى ما فيهاش الريح. الو كي تفريني بالك يفريني في 3 دي الرابعه ما تفرينيش يبقى سي ان تاتاكو. وكا باغ اكزومبل تنفح على الرودا تاع القدام لاشات un émetteur ou un flexible de frein par exemple, la charge, je ne sais pas, il y a une défaillance. Au moins toujours utile, le deuxième émetteur qui va essayer de ralentir, il va travailler les deux roues en même temps. Quand le répondait, que ce soit à l'avant ou à l'arrière.
Deuxième étape, c'est une bonne conception. Ça, c'est bien. La fuite d'huile, la prise d'air. Mais le carburateur, لما كانش يعني مزير مليح ولا حاجة. Il y a une prise d'air. وليت الكربيراتور le cylindre ما يدونيش. هذه هي. C'est pour ça qu'il faudrait vérifier à chaque fois باش تيليميني les pannes هذويا les pannes يقعدوا c'est les pannes bêtes aussi. تشوف les boulons هذو تاع le collecteur d'échappement. Alors une fois que le moteur tourne, on بعد كي يعاود يبرد كي يكون بالدوغري تاعو من بعد تعاود تطفيه il y a un resserrage. Voilà على les joints. باش هكذايا ما يخرجوش لي غاز سينو ينحرقوا لي جوان. هذا يعني شابون il peut faire gagner 5 à l'heure. Les sorties de gaz, la rapidité, la rencontre des gaz et la sortie. C'est une direction directe. Hein. C'est le quart de tour. Hein. ماشي كيما لي كريمايا ordinaire. هذه شوف le moindre gaz sur le karting sur le gaz. Le moindre l'akhor c'est le quart de tour. Tu fais tourner. Il y a 4 rapports. Marche arrière, malheureusement ma cache. Même la boîte ma cache le pignon. Il n'existe pas. Il y a un embrayage compétition aussi. Un embrayage à palette où on dit la matière, en matière de cuivre, c'était un embrayage sec. Alors chauffe, par exemple, quand tu soulèves ton pied de la pédale, qui te باش يكولي تسيبو لصق يطبعك. على واش يدير l'avantage c'est que غير تطلق رجلك من الامبرياج tu accélères direct. Tu accélères ça colle. ما يبقاش هذيك ومن بعد باش يعاود يكولي زعما ديك شي تحلو ولا ما تحلال لا والو. هذه كي تلعب رجلك تكسيليري يروح شغل واحد طبعك. هذا هو لافونتاج تاع لومبرياج كومبيتيسيون. كادي ان كوليكسيونور دو فواتور ديبوك نقلنا ليه القبه مستقبلنا مع لا مانيفيك 4 شيفو اني 56. Qu'est-ce que tu me dis là? Vraiment je n'aime pas que tu me parles comme ça. Ne me dis plus un mot, ou je pars au triple galop. وش رايك؟ سلام صافا خو لاباس. انا وقت ما تجيش يا اخو. انا جيتك بسومبريرو. والله يبارك راك شغل الناس بكري يا اخو. نقولوا لي زاني 40 دونك لازم تسمى كاع تحبسنا على الخدمه نريحوا دوك هذيك. نريحوا ان تي مومون نحكيو معاك كيما نعرفوك كادي كوليكسيونور دو فواتور ديبوك مي كادي يعني جينيراسيون تاع لي زاني 60 تاع السبعينات خويا. وراي معنا كيما راكم تشوفوا 4 شيفو تاع لي زاني بون هي اني 56 مي يعني ال 4 شيفو حياتها بدات في لي زاني 46 ما لي زاني 40 حتى ل 61 وين حتى ل 61
نشوفوا لي زاني 70 نتايا هي 40 تشفى لها شويه. نشفى لها شويه كنت صغير ركبت فيها وكذا وشفى لها طري بيان كاع. داكور. نشفى لها مليح كاع. داكور. نشوفوا كاين شويه بعيده شويه. بعيده بصح نشفاو لها هنا في كيما نقول لك لي زاني 80 كانوا الجزائر كاع معمره بهم. وكادي يعني كوليكسيونور دو فواتور ديبوك سبيسيالمون لا مارك رونو ولا؟ لا خدمت ماشي غير لا كاتشوفو، كانت عندي خدمت فولكس فاجن، خدمت يعني المونطي في عندي 403 لاني 59. احكي لنا يعني الكوليكسيونور دو فواتور ديبوك انت جاتك طاحت عليك ولا تلاقيتها بارازار ولا انت خيرتها ولا كيفاش؟ لا خيرتها ما والو، انا كيما نقول لك جات وحدها كيما نقول لك جات هكذاك. ما انا الميتي تاعي باتيسي جوستومون باتيسي دو انا الميتي تاعي ما علاقه انا الميتي تاع العجين الحلوه كدا منا من بعد تجي لا ميكانيك كدا منا ما عندها حتى علاقه، ونخدم لا ميكانيك نخدم كلش. اسكو كادي كل صباع وصنعه في لا باتيسري وثاني كل صباع وصنعه مع كيما نقول لك اعوذ بالله من كلمه انا الانسان نقول لك انا وانا لا يا خويا هذوك انا الحاجه اللي نقدر نخدمها نحبها نخدمها. ليبوك كانوا يعيطوا لها لا كات بات ومن بعد زادوا سماوها لا مود دو بور. لا مود دو بور على حساب لا كولور تاعها صابلي باسكو جون وثاني على حساب لا فورم تاعها اللي هي لا فورم روند. كاد يحكي لنا شويه على لا بياس. ودوك لا بياس غلات ماشي كيما كانت، دوك الناس كاع ولات تعرف، دوك ولات الانترنت ولات الاخر يقول لك او بياسه هذه يقول لك هذه اونتيكيتي. ما من البياسه اللي تشري فيها ب 100,000 تشري فيها بمليون. اسكو تمشي مليح تمشي محرقه اخو. ديروا لو تيست ان شاء الله ماشي مشكل ان شاء الله. Vraiment je n'aime pas que tu me parles comme ça. Ne me dis plus un mot. يعني كي تمشي في طوموبيل كيما بحال لا كاتشوفو يعني ميم الناس اللي يمشوا برا كي تكون تمشي نتايا تكون ابور ماشي كيما تجوز طوموبيل نورمال ولا نشوفوا توجور السورير. الناس قاعد تخزر فيها كاع هكذا، كاين الناس قاعد تقول الله يبارك وكاين اللي ما يقولش الله يبارك. كاين الكلاكسون هذا تاع يعني تاع لافي هذا تاع وعندنا الكلاكسون هذا هو اللي حبيت نسمعه. نحكيو على لا بوات دو فيتاس اللي فيها 3 فيتاس ميم لا ليماج 6 فولت كيما دوكا ماشي كيما دوكا 12 فولت. عندنا اوسي لي بيدال ماشي كيما تاع دوكا سي دي بيدال شامبينيون سمعوا لي شامبينيون باسكو شبه الشامبينيون مدور كيما الشامبينيون. ولي سياج يعني ثاني سي ils sont réglables. ريغلابل باش تدني سياج باش سون ريغلابل. سينياليزاسيون تاع الزيت، سينياليزاسيون تاع ليسونس، لو كونتور يمشي. عندنا اوسي ان ريتروفيزور ان سول ريتروفيزور فوالا. الباب يتفتح دو لافون على لاريير بيبي. ستانسي كونترال. à l'époque في les années 40 les années 50 c'est-à-dire la ceinture de sécurité ما كانتش ne préoccupait pas à l'époque يعني la ceinture de sécurité تاع les années 70 ما كانش لا سانتور. علاش؟ باسكو à l'époque ما كانوش بزاف طوموبيلات، ما كانوش بزاف دي زاكسيدون كيما دوكا. Qu'est-ce que tu me dis là? Vraiment je n'aime pas que tu me parles comme ça. Ne me dis plus un mot, ou je vais au triple galop. Dis-moi tout, donne-moi ma chance. J'ai besoin d'un peu d'espérance.
لا 4 شوفو تاع لي زاني 56 فيها ان سول اونتي برويار كيما راك تشوفوا هنايا. هنا بلاصتو كلاكسون. لي 3 بار هادو افون يافي 6 بار 6 موستاش 6 بوتيت موستاش كيما كانوا يعيطوا لهم. لانسيني تاع لابيلاسيون 4 شوفو كيما راكم تشوفوا عندنا لي 4 شوفو 1 2 3 اي 4. كاين اللي يجي سامبل ما فيهش اللي يشوفوا هذايا. هذا فوالا كاين لا سيرور دو كابو. فوالا. راك معايا كيفاه؟ عندك دونك باغ اكزومبل ان اماتور ولا اللي ما يعرفش لي فواتور ديبوك ما يعرف اكسسوار ما يعرفش اكسسوار ما على بالوش ماشي لا سيرور. نهضروا سيرتو الكوتي هذايا اللي عجبني بزاف كيما نشوفوا ستادير اللال اللي رايح بومبي حتى لافون حتى مع لابورت. لي بريز داغ هادوما انا نشوفهم لي بريز داغ ماشي بريز داغ دايرينهم سولمون ليستيتيك ولا فوالا سي افيكاس. علاش؟ باسكو لي بريز داغ هادوما باش يدخلوا الهواء الريح للرادياتور باسكو لا رادياتور جايه في لاريير. لو رادياتور كيما نلقاوه او فون دو موتور جوست ديغيير لي بونكيت اريير. عندك لي روبري هادوما سي دي اكسسوار. هذا سي روبير بريون هذا خدم تو لي زاكسسوار ديبوك. هذا هاك شي يخدم هكذا سي في بوزيسيون او شاعل كيتكاري وهكذا يخدم كلينيوطون. فوالا كلينيوطون بكري لونسيان موديل كانت اون فلاش ابرا كلينيوطون ابرا هذاك خرج في الكاتشوفو لونسيان موديل 203 تراكسيون لي زونسيان فيكيل قبل ما تخرج هذا لي سيستيم. هذا فلاش اللي تخرج سيستيم برا يخرج ويبقى يكلينيوطي. عندي في الدار هذاك الله يبارك بارشو كارير يجي فيه لو ترو هذا تاع لو مونيفير باش تنوض بها. عندك لي بانان هادو يعيطوا لهم لي بانان. عندك فيدريكول هذا يخدم فيوز ستوب هذا واش يخدم الفياريير تاعها. عندك هدايا تاع الرادياتور مع لانسين توجور مع لانسين كاتشوفو وكذا ومنا. عندنا موتور 4 سيلندر يضرب 21 شوفو. لا بواط دو فيتاس قلنا 3 فيتاس. العفسه مليحه في في الموتور يعني كلش على يدك كلش على يدك كلش قريب كلش قريب. وين تدخل يدك وين تدخل يدك ولا بومبا هذيك حاجه صعيبه باش تعاودها. لي بوجي دينامو والسامبل دالكو كابيراتور باتري وميم بور لا دوري في تاع لو موتور تاع 4 شوفو عمره طويله. لقينا في الار 4 لقينا في الار 5 لقينا في الار 8 في الار 10 ولقينا بون بلاطو فين اوسي ولقيناه ثاني في شي فاكات لا جيب تاع لي زاني 1990 موتور ار 8 ماجور. سينو بور لي فيتر قلنا سي دي فيتر بلات. هضرنا على كلش على لي بنو بار 400 و بار 380 فيهم دو موديل 400 و 380. فوالا سينو ان مومون واش بريباري كادي؟ راني بريباري في 403 بريك 7 بلاص 59 لاني تاعها مازال قريب ان شاء الله نبداو فيها وان شاء الله ربي يحيينا منها. صافي ومن بعد توجد ومن بعد باسكو لي تيليسبيكتاتور راهم يستناو واش نديرو ان شاء الله نعاودو نضربو دوره مالا نضربو لكم نور. هذا نكونوا لحقنا نهايه الحصه تاع اليوم. نتلاقوا الاسبوع القادم ان شاء الله مع دوطو سيربريز. مليح صافا خويا.